بلدیات ہک ٻہوں اہم محکمہ ہے۔ کروڑاں دا نہیں، لکھاں دا نہیں، ارباں the budget ہے اوندا۔ الحمدللہ ساݙے ڈھڈ ہی رڄے ہوئے ہن، ساݙے اکھیاں ہی رڄے ہوئے ہن۔ اے تہاݙا پیسہ ہے، تہاݙا فنڈ ہے، انشاءاللہ تہاݙے اتے لڳسی۔ جیڑھے محرومیاں ساݙے وݙکاں نے، اساں ہݨ وݙکاں والے کھاتے اچ آ ڳئے، ݙاڑھی کوں پنج ست وال کالے رہ ڳئے، باقی تاں سارے چٹے تھی ڳئے۔ لیکن کم از کم ہک وعدہ ہے، ہک عہد ہے۔ اے جیڑھی نوجوان نسل ہے، ٻال ٻیٹھن، انہاں دا مستقبل انشاءاللہ ساݙے کول بہتر ہوسی، تے ساݙا فرض ہے۔ اساں جیلے اسمبلی دو ویندے ہیں، اساں کوئی ایݙے تکڑے ڄݨے نہ، ساݙے کول زیادہ پیسے آلے، ساݙے کول زیادہ ݙاڈھے، ساݙے کول زیادہ سوہݨے لوک، ساݙے کول زیادہ تعلیم یافتہ لوک ودن۔ انہاں تے ساݙے فرق کیا ہوندا ہے؟ فرق ہوندا ہے تہاݙا۔ تہاݙی او محبت آلا ٹھپا جیڑھا ساݙے نال لڳدا ہے، اتھاں اسلام آباد وچ، پشاور وچ ساݙی ہکل ہک للکار بݨ ویندی ہے۔ انشاءاللہ تہاݙے حقوق دے کیتے لڑݨ، تہاݙے حقوق تہاݙے تک پہنچاوݨ۔ اسمبلی وچ اساں قرآن تے حلف چاندے ہیں جو بھئی میں حلف چانداں، جیڑھے لوکاں میکوں ووٹ ݙتا ہے تے جیڑھے لوکاں میکوں ووٹ نہیں ݙتا، میں انہاں دے حقوق دا ذمہ وار ہاں۔ انہاں دے حقوق انہاں تک پہنچاوݨ میݙا فرض ہے۔ میں اوندا ایں جہان اچ جواب ݙیساں، اوں جہان اچ جواب ݙیساں۔ ساݙے والد صاحب ہمیشہ بچپن کول ساکوں ہک ڳالھ کریندن۔ او آہدن، ٻچہ، ہمیشہ چھوٹے موٹے شئیاں تے کمپرومائز کر گھدا ویندا ہے، لیکن جتھاں اصول تے غریب دے حق دی آواز آوے، اتھاں کوئی قسم دا سمجھوتہ نہیں کرݨا۔ تہاݙا حق، جیویں علی امین نے 2013 اچ نعرہ مارا ہئی، دیرے دا حق اتھاں رکھ۔ انشاءاللہ او حق، پہلے گݙی چوتھے گیئر ہی چلدی پئی ہئی، انشاءاللہ ہݨ اوکوں پنجواں گیئر لڳ ڳیا ہے۔ ساݙا لیڈر عمران خان 24 سال کول لڑدا ودا ہے۔ کیڑھی کمی ہے اوکوں؟ میکوں ݙساؤ تساں، کیا اوندے کول پیسے دی کمی ہے؟ کیا اوندے کول عزت دی کمی ہے؟ اللہ تعالیٰ اوکوں عزت ہی ٻہوں ݙتی ہے، پیسہ اتنا ݙتا ہے جو اوندی ضرورت کول زیادہ ہے۔ لیکن اوکوں کیڑھا غم کھاندا ہے؟ اوکوں انہاں ٻالاں دا مستقبل دا غم کھاندا ہے، پاکستان دی آوݨ والی نسل دا غم کھاندا ہے۔ اڄ الحمدللہ خیبر پختونخوا دے 8 لکھ غریب لوگ صحت انصاف کارڈ تے پاکستان دے ٹاپ ہسپتالاں چوں مفت علاج کرا چکے ہن۔ احساس پروگرام دے تحت ایں ڈی I Khan اچ 3 ارب 80 کروڑ روپے دی رقم غریباں کوں ملی ہے، تے میں حلف چا کے آکھ سڳداں جو میں اوں لسٹ اچ ہک بندے دا وی ناں نہیں ݙتا۔ کیوں؟ کیونکہ او غریب دا حق ہے۔ اے جیویں پہلے ہک روٹین ہوندی ہے جو بھئی میݙے ڈرائیور دا ناں لکھ چا تے میݙے منشی دا ناں لکھ چا تے میݙے پتریر دا ناں لکھ چا، نہیں۔ غریب دا حق ہے، غریب کوں ملݨا چاہیدا ہے، غریب کوں اوندے گھر ہی ملݨا چاہیدا ہے۔ تے انشاءاللہ اے ساݙا فرض ہے تے ساݙا وعدہ ہے۔ ترقیاتی کم، پیوݨ دے پاݨی، نکاسیاں، ڳلیاں، روڈ، انہاں تے میں تہاکوں رڄا ݙیساں۔ کیونکہ تہاݙا پیسہ ہے، میں ولا ولا اے ڳالھ کرینداں۔ تساں ساݙا شکریہ ادا کریندے وے نا جو فیصل خان آیا ہے تے بھائی اوندا بڑا شکریہ۔ او ساݙا ٹائم قیمتی تھیندا ہے تہاݙی وجہ کول، ساݙی آواز قیمتی تھیندی ہے تہاݙی وجہ کول۔ انشاءاللہ تہاݙا پیسہ ہے، تہاݙے ٻالاں ٻچاں دا پیسہ ہے، سرکار ماں پیو ہوندی ہے تے انشاءاللہ سرکار دا پیسہ تہاݙے اتے لڳسی۔ تہاݙی جیڑھی ضروریات ہن انشاءاللہ او سارا پورا کرݨ ساݙا فرض ہے۔ ڳالھیاں دل اچ بڑن۔ تساں سادے لوگ ہیوے، محبت کرݨ والے لوگ ہیوے۔ سیاسیاں کوں میں جان کوئی وچ گھنساں۔ سݙیندے وے، روٹیاں ہی کریندے وے، کھویندے ہی وے، جیڑھا گھر اچ تہاݙا دال ساڳ ہوندا ݙیندے وے۔ او سیاسی 70 سال کول ٹھڳیندے رہن۔ ٹھڳاوݨ دے ٹائم ختم تھی ڳئے۔ عمران خان نے قوم کوں شعور ݙتا ہے، اپݨا حق ہکل مار کے منگݨ سکھایا ہے۔ تے میں تہاکوں آہدا پیاں جو اگر میں تہاکوں لڳے جو تہاݙا حق کھاندا پیاں، اے میݙا گریبان ہی نے میݙے گریبان کول پکڑا ہے، میں خفا نہ تھیساں۔ بلدیات دا نظام بڑا اہم نظام ہے۔ وݙے سیاسی جیڑھے ہوندن نا اتے صوبے دے لیول تے یا وفاق دے لیول تے، او آہدن بھئی سارا فنڈ ساݙی جیباں ہی راہوے تے اڳوں تے نہ ونڄے، لیکن عمران خان دا اے منشور نہیں۔ بلدیات دے نظام وچ بالٹی ڈبے پاݨی دے گھتیسو تاں کل کوں ایندا بوہا ونڄ کے کھڑکیسو جو بھرا ساݙی ڳلی دا مسئلہ ہے، ٹرانسفارمر دا مسئلہ ہے، الحمدللہ فنڈ انہاں دے کول ہوسی۔ تہاکوں ایم پی اے کول، ایم این اے کول، منسٹر کول آوݨ دی لوڑ ہی نہ ہوسی۔ تہاݙا مسئلہ انشاءاللہ اتھیں گھر دے وچ حل تھیسی۔ باقی جتنے تک رہ ڳئے صوبائی فنڈ، وفاقی فنڈ، اساں ہیں۔ انوں علی خان ہے، شیر ہے، اوندا ہک نعرہ ہے، جتنی لیڈ اتنی کماں دی سپیڈ۔ انشاءاللہ جیویں میں آکھیا ہے، گݙی چوتھے گیئر کول پنجویں گیئر تک ویندی پئی ہے۔ 19 تاریخ کوں انہاں بنارسی ٹھڳاں دا او کتاب دا آخری جیڑھا چیپٹر ہے، او کلوز تھیندا پیا ہے۔ تساں ساݙے کیتے ہک دعا کرو کہ جیویں ساݙے دل اچ، ساݙے دماغ اچ تہاݙے حق دا ہک احساس ہے، اللہ تعالیٰ ساکوں اے توفیق ݙیوے جو اڄ اگر جذبہ 100 فیصد ہے تاں کل جذبہ 110 فیصد ہووے۔ تے تہاݙی محبت تے تہاݙا ایویں اتنا گھنٹہ انتظار بڑا اوکھا ہوندا ہے، انتظار بڑا اوکھا ہے۔ گھنٹہ تساں ساݙے کیتے ٻیٹھے ہوئے، اللہ تعالیٰ تہاکوں عزت ݙیوے۔ تے ایں جذبے کوں ݙیکھ کے ساݙا دل اتنا تھی ویندا ہے۔ اللہ تعالیٰ تہاݙی ساری سنگت، تہاݙے سارے علاقے کوں اتفاق ݙیوے، محبت ݙیوے۔ اے جیڑھا پینل ہے، جیڑھا تہاݙے اڳوں اڄ موجود ہے، تے او کوئی نویں لوگ نہیں، جانے پہچانے لوگ ہن، خدمت کرݨ والے لوگ ہن۔ جیڑھے خدمت کرݨ والے لوگ ہن، اگر تساں انہاں دے ہتھ مضبوط کریسو، کل کوں او تہاݙی ہکل بݨ کے تہاݙا حق تہاݙے بوہے تے آݨ کے پڄیسن۔ انشاءاللہ پاکستان وی ترقی کریسی تے دیرہ وی ترقی کریسی۔ دیرے دے کیتے وݙے پراجیکٹ آندے پئن۔ C R B C lift canal ہک مویا ہویا گھوڑا ہئی، جیڑھا سیاسی آندا ہئی قصہ کہانی کر کے تے بھئی لفٹ کینال تے فلان تے ڈھمکان۔ اڄ الحمدللہ C R B C lift canal دی منظوری تھی چکی ہے۔ 3 لکھ ایکڑ لڳ بھڳ اوندے نال سیراب تھیسی دامان دا، اتھیں ہی روزگار بݨسی۔ ظفر آباد والا انڈسٹریل زون بند پیا ہئی، اوندی گیس، اوندی بجلی، اوندے باقی سہولیات مکمل تھی ڳئے، اوندے یونٹ لڳ ڳئے، 5000 بندہ اتھیں بھرتی تھیسی۔ دراوڑ the industrial zone Pakistan دا ساراں کول وݙا انڈسٹریل زون ہے۔ سی پیک دا تساں ناں سݨدے ہوسو۔ جیویں انسان دے جسم وچ ہاں ہوندا ہے، پاکستان دا ہاں ڈیرہ ہے، نقشے کوں اگر ݙیکھو۔ انشاءاللہ پاکستان دا اے ہاں پاکستان دی خوراک دی ضرورت ہی پوری کریسی تے پاکستان دی خوشحالی چ اپݨا کردار ہی ادا کریسی تے اتھوں دے لوگ اپݨے ماضی دے مشکلات کوں بھل کے تے ہک روشن مستقبل دی طرف ویسن۔ اے تہاݙے نال ساݙا وعدہ ہے۔ آخر اچ میں تساں ساراں دا شکریہ ادا کرینداں، تساں انتظار کیتا ہے، ساکوں عزت ݙتی نے، اللہ تعالیٰ تہاکوں عزت ݙیوے۔ تے اے پٹکے بڑے بھارے ہوندن، اگر بندہ سمجھے۔ اساں سمجھیندے ہیں۔ ساکوں انہاں پٹکاں دا، انہاں عزتاں دا، انہاں ذمہ واریاں دا احساس ہے۔ انشاءاللہ تہاݙے حق دے کیتے ایویں لڑسوں جیویں ساݙا اپݨا ذاتی فرض ہووے، جیویں ساݙا اپݨا ذاتی مسئلہ ہووے۔ تے کوئی شے اوکھی نہیں۔ تھوڑی بہت دنیا پھرا ہویا۔ جیڑھلے انسان دی نیت صفا ہووے، اللہ تعالیٰ دی ذات رستے ایویں آٹومیٹک بݨیندی ہے تیݙے کیتے، تے انشاءاللہ رستے بݨسن۔ کیوں جو ساݙے لوکاں ٻہوں محرومیاں ݙٹھن، ٻہوں محرومیاں ݙٹھن۔ لگاتار 70 سال کول جنہاں لوکاں پاکستان بݨایا، اوندے بعد ہک ساݙے اتے ایسا کوئی توبہ دی جائے، ساݙے کوئی گناہ ایسے ہن جیڑھے معاف نہ پئے تھیندے، لیکن شکر ہے اڄ الحمدللہ پاکستان دا لیڈر عمران خان ہے، جیڑھا غریب دا ہمدرد ہے، جیڑھا پسے ہوئے طبقے دا ہمدرد ہے۔ ایں مشن تے ساݙی اگر جان دی قربانی دی ضرورت ہووے، اساں حاضر ہیں۔ مرݨا ایویں ہی ہے ہک ݙیہاڑ، لیکن کم از کم اگر مروں تاں کہیں مقصد دے کیتے مروں۔ ساݙا مقصد سوہݨا ڈیرہ ہے۔ ایں ڈیرے دی خوشحالی ہے۔ اللہ تعالیٰ ساکوں اے توفیق ݙیوے جو ایں ڈیرے کوں اساں مزید سوہݨا کروں۔ جیویں میں پہلے آکھیا، ساݙے بڑے ارمان ہن۔ اللہ تعالیٰ تہاکوں ٻہوں عزت ݙیوے۔ ساݙے سنگتی ساتھی جیڑھے ساݙے نال ہن، انہاں دے نال سپورٹ کرو، انہاں دے ہتھ مضبوط کرو۔ بالٹی کوں بھرو، بالٹی تہاکوں دھاوݨی لویسی تے پاݨی پلیسی۔